اللہ فرمیندے، جیڑھا وعدے دا سچا ہووے، وعدے دی پابندی کرے، اے بندہ میں اللہ کوں بڑا پسند ہوندے۔ لین دین بندے دے اوں ویلے بݨدن جیڑھے ویلے بندہ وعدہ وفا دا مزاج رکھدا ہووے۔ تعلقات اوں ویلے بہتر تھیندن جیڑھے ویلے وعدہ وفا دا بندہ پابند ہووے۔ رشتے داریاں اوں ویلے بندے دیاں اچاں چلدن جیڑھے ویلے بندے اچ وعدہ وفا دی عادت ہووے۔ سارا معاشرہ وعدہ وفا آلے مزاج تے جڑیا ہویا ہے۔ جیڑھے بندے دی وعدے کرݨ دی عادت ہے تے وعدے پورے کرݨ دا مزاج ہے، اللہ فرمیندے، اے بندہ میں رب کوں بڑا پسند ہے۔ وَأَوْفُوا بِالْعَهْدِ، وعدے پورے کیتے کرو۔ إِنَّ الْعَهْدَ كَانَ مَسْئُولًا، وعدے دے بارے قیامت آلے ݙینہہ تہاݙے کنے پچھا ویسی۔ بیوی نال کیتا ہویا وعدہ، بابے نال کیتا ہویا وعدہ، اماں نال کیتا ہویا وعدہ، بھراویں نال کیتا ہویا وعدہ، بھیݨیں نال اچھا وعدہ، خیر دا وعدہ، لین دین دا، قرضے دا، ݙیوݨ دا، گھنݨ دا، رشتے طے کرݨ دا وعدہ۔ زبان تھی ڳئی ہے، وعدہ تھی ڳیا، بات ختم، دعا خیر دی تھی ڳئی ہے۔ اساں چڑھدے سورج دے پجاری ہیں، جیڑھا سامݨے آوے اوندے نال دعا خیر دی، خاص کر الیکشن دے موقع تے ݙٹھا کرو، جیڑھا ٹر آئے اوندے نال دعا خیر دی۔ اساں سیتے دے ہیں۔ کہیں بھرا کنے رشتے گھنݨ دا وعدہ کیتے سے، عین ٹائم اوکوں آکھے سے، ساݙا انکار ہئی، اوکوں تکلیف تھئی، اوکوں تکلیف تھئی۔ او دل دا مریض بݨ ڳئے، دل تے اے ڳالھ گھن کے کہ میرا بھرا تھی کے میکوں انکار پیا کریندے، پہلے وعدہ کیتس، دعا خیر دی تھئی ہے۔ دکانداری، کاروبار، تجارت، سفر، لین دین، سارے معاملات دا دار و مدار کیڑھی شے تے؟ وعدے تے۔ وعدے دی پابندی۔ جیڑھے ویلے بندہ وعدے دی پابندی کرے، وعدہ پورا کرے، اے بندہ اللہ کوں پسند آ ویندے۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ، حضرت اسماعیل نبی دا ذکر ضرور کرائے۔ جی اللہ کریندے ٻیٹھے ہیں، تیرے نبی دا ذکر کریندے ٻیٹھے ہیں، اے کوئی بات ہے؟ کیا ذکر کرݨے؟ اللہ دے لوگیں کوں ݙسو، اوندی عادت ہئی، اوندا مزاج ہئی، او کیا ہئی؟ صادق الوعد، وعدے دا سچا ہئی۔ میں اللہ کریم دا رسول وی ہئی تے میں اللہ دا نبی وی ہئی۔ قرآن آہدے، او میرا نبی وی ہئی تے میرا رسول وی ہئی۔ وَكَانَ رَسُولًا نَبِيًّا، میرا نبی ہئی، میرا رسول ہئی، تے وعدے دا سچا ہئی۔ تے اوندی ݙوجھی خوبی اے ہئی، اللہ فرمیندے، میں اللہ کوں ایں واسطے پسند ہا، آپ وی نمازی ہا تے اپݨے گھر تے ٻالیں ٻچیں کوں وی نماز دا آہدا ہئی۔ وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ، آپ وی نمازی ہئی تے اپݨے اہل و عیال کوں نماز دا حکم ݙیندا ہئی۔ اے عادتاں سی جیندی وجہ توں میکوں پسند آ۔ ساݙے وچ اے عادت ہووے، آپ وی نمازی ہئی، ٻالیں ٻچیں کوں وی آہدے۔ نبی کریم علیہ السلام فرمائے، اللہ ایسے مرد تے رحم کرے جیڑھا مرد نماز دی خاطر اپݨی عورت تے اپݨی خاتون تے اپݨی گھر والی کوں جڳیندے تے او جاڳݨ نہیں چاہندی تے جاڳ نہیں سڳدی، ہلکا پھلکا ایویں پاݨی دے قطرے سٹیندے تاکہ جاڳے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اللہ ایں جوان تے رحمت کرے جیڑھا میں اللہ دی نماز دی خاطر اپݨی گھر والی کوں ودا اٹھیندے تے کوشش ودا کریندے۔ اللہ دے پیغمبر نے فرمائے، اللہ ایسی عورت تے رحمت کرے جیڑھی عورت اپݨے جوان تے اپݨے گھر والے کوں نماز دی خاطر اٹھاوے۔ گھر والے کوں نماز۔ حضرت ابو ہریرہ، آکھو رضی اللہ عنہ، رات دے ترائے حصے کریندے ہن۔ ہک حصہ آپ عبادت کریندے ہن، ٻال سمدے ہن۔ ݙوجھا حصہ ٻالیں دا ہوندا ہا، او عبادت کریندے ہن، آپ سمدے ہن تے گھر والی سمدی ہے۔ تریجھا حصہ گھر والی عبادت کریندی ہے، آپ سمدے ہن تے ٻال سمدے ہن۔ حصے ونڈے ہوئے ہن۔ اساں سارے دے سارے ستے رہندے۔ ولا ناراض وی ہیں، پریشان وی ہیں، برکت نہیں پندی سئیں، ٹینشناں نہیں مکدیاں۔ نماز مومن دا معراج ہے، نماز روح دی تسکین ہے، نماز تھکاوٹ دا علاج ہے، نماز اللہ دی مدد دا ذریعہ ہے۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ نماز ایک ایسی نعمت ہے جیندے ذریعے رب تہاݙے اتے مدد کرن۔ اللہ فرمیندے، اے نبی ہک تاں وعدے دا سچا ہئی، ٻی خوبی اے ہاسی، آپ وی نمازی ہا تے اہل و عیال کوں وی۔ جیڑھے ویلے بندہ نماز دی عادت چا بݨاوے، اللہ کریم اوندی مدد وی کریندے تے اللہ اوکوں پسند وی کریندے۔ حدیث پاک اچ آندے، حضرت ابراہیم علیہ السلام دی گھر والی حضرت سیدہ سارہ جیڑھے ویلے دشمن بادشاہ دی عدالت اچ ڳیاں کھڑیاں ہن تے او غیر اخلاقی جرم دا ارادہ کر کے میلی اکھ ݙیکھݨ دا ارادہ پیا کریندا تے حضرت سیدہ سارہ اللہ پاک دا ذکر کریا، اللہ کریم نے ول اوندی عزت کوں محفوظ فرمائے۔ جیڑھے ویلے ٻاہر آئی، ݙٹھے سی حضرت ابراہیم علیہ السلام بادشاہ دی دربار دے دروازے دے سامݨے سجدے دی حالت اچ ہن تے نماز اچ مصروف ہن۔ انہیں دے کندھے تے ہتھ رکھ کے آہدی ہے، میݙے سر دے تاج اٹھو، اللہ پاک نے تہاݙی نماز دی لاج رکھ چھوڑی ہے۔ نماز، نماز۔ عبداللہ ابن عباس رضی اللہ عنہ دا بھرا فوت تھیا، انہاں کوں اطلاع ملی، رستے اچ ہن تے انہاں نے سواری کھڑائی، ݙو رکعت نماز پڑھی، ول دعا کیتی۔ نال ہک ساتھی آ پچھے سی، انہاں کہے سی، اللہ قرآن اچ آہدے، جیلے دھک لڳے نماز پڑھی کرو، جیلے مدد دی ضرورت پووے نماز پڑھی کرو۔ حدیث پاک اچ آندے، وکان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا حزبہ، اگر اللہ دے پیغمبر کہیں معاملے اچ گھبرا ونڄن ہا، طعن و تشنیع کرݨ والے، الزام لاوݨ والے، بہتان لاوݨ والے، تکلیف ݙیوݨ والے جیڑھے ویلے ودھ ونڄن ہا، آپ کیا کریندے ہن؟ ففزع الی الصلاۃ، نماز دا اہتمام کریندے ہن۔ ففزع الی الصلاۃ، نماز دا اہتمام کریندے ہن۔ تے اے سورۃ الکوثر کینویں پڑھی؟ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر۔ دشمن تہاݙے مخالف ہن، تہاݙا کم ہے تساں نماز پڑھی رکھو۔ واعبد ربک حتی یأتیک الیقین۔ اے میرا سوہݨا، ساکوں پتہ ہے، ساکوں پتہ ہے تہاݙا ہاں جیڑھا ہے، دل گجا ہویا ہے۔ تساں لہذا کیا کرو؟ فسبح بحمد ربک، اپݨے رب دی تعریف کرو۔ نماز بہت اچھا عمل ہے۔ نمازی بندہ اچھا بندہ ہوندے اور نمازی بندہ اللہ کوں پسند ہوندے۔ اللہ تعالیٰ نے فرمائے، حضرت اسماعیل دا ذکر سݨاؤ۔ یا اللہ، کیا سݨیجے؟ اللہ فرمیندے، وعدے دے سچے ہن۔ تے ٻیا کیا ہن؟ نمازی ہن۔ ٻیا کیا ہن؟ اساں نمازی ہیں تے وعدہ کائنی ساݙے اچ، وعدے دے پکے ہیں تے نماز کائنی ساݙے اچ۔ میرو ݙیکھو، نماز دی پابندی رب دا حق ہے تے وعدے دی پابندی بندیاں دا حق ہے۔ ݙوہیں چیزاں پوریاں تھیاں پن، اللہ دے حق وی، حقوق اللہ وی، بندیاں دے حق وی، حقوق العباد وی۔ وعدہ پورا کر کے بندیاں دے حق دا خیال رکھیا ویندا پئے، نماز پڑھ کے رب دے حق دا خیال رکھیا ویندا پئے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ کتنی وݙی بات ہے۔ اڳوں اللہ تعالیٰ نے فرمایا، ہݨ پڑھسوں نماز تے وعدے وی انشاءاللہ سچے۔ کیا خیال ہے؟ اساں تاں آہدے ہیں، او کی زبان ہے جیڑھی گھاٹا ݙیواوے۔ مول صاحب، اے تاں رولا ہے، پہلے ٻی ڳالھ ہئی، ہݨ ٻی ڳالھ ہے۔ نہ بابا نہ، اساں تاں ڳالھ کیتی کائنی ہئی۔ یعنی اے ساݙا مزاج ہے، اے ساݙی عادت ہے۔ حالانکہ نہیں، ایں نہیں کرݨا۔ اللہ آہدے میں آپ وعدے دا سچا۔ میں جو آکھیا موسیٰ علیہ السلام دی اماں کوں، گھبرا نہ، اساں موسیٰ تیݙو ولیسوں، تیݙا دودھ پلیسوں۔ اللہ آہدے وت اساں ولایا وی ہے، دودھ پلوایا وی ہے۔ جنگ بدر اچ اساں جو اپݨے نبی کوں آکھے، تساں ہک واری ڄلو، تیاری کرو، انی ممدکم بالف من الملائکۃ، اساں تہاݙی مدد کریسوں۔ اساں ول مدد کیتی ہے اور حق ادا کیتے سے۔ اساں اپݨے وعدے پورے کرینے ہیں، جیندے نال جو وعدہ کیتے سے اساں پورے کرینے ہیں۔ ساݙا وعدہ ہے، جیڑھا ساݙا بݨسی اساں اوندے بݨ ویسوں۔ ابراہیم علیہ السلام ساݙے بݨین، اساں اوندے بݨ کے بھا گلزار بݨائیے۔ اسماعیل نبی ساݙے بݨین، اساں اوندے بݨ کے اساں اوکوں چھری تلوں بچائے۔ یوسف ساݙا بݨے، اساں اوندے بݨ کے اوکوں کھوہ وچوں کڈھیے سے، جیل وچوں کڈھیے سے۔ اللہ آہدے، میں اپݨے وعدیں دا سچا ہاں۔ میݙے جیڑھے وعدے ہن، میݙا وعدہ ہے، نحن نرزقکم و ایاہم، میں تہاکوں روزی ݙینداں، تہاݙے پیو ݙاݙے کوں وی میں ݙتے، روزی میں ݙیساں، میݙا تہاݙے نال وعدہ ہے، ثابت کرو کوئی بندہ جیڑھا بکھا مویا ہوئے۔ اللہ دے سارے وعدے پورے ہن۔ اساں وعدے پورے کیتن۔ تساں ہی میݙے نال ہک وعدہ کیتا ہا، اڄاں جسم تہاݙے کائنا بݨے ہن، روحاں ہن تہاݙیاں۔ تساں میݙے نال وعدہ کیتا، میں تہاݙے کنے پچھا ہا دنیا اچ بھیڄݨ کے پہلے، ویندے پئے ہو؟ اے ݙسو، الست بربکم؟ کیا تہاݙا رب میں ہاں یا نہیں؟ تساں سارے آکھیا، جی ہا۔ قالوا بلیٰ، توں ساݙا رب ہیں۔ اللہ نے فرمائے، تساں میݙے نال وعدہ کیتا۔ ول میں آکھیا، سݨاؤ، کیا صورتحال ہے؟ انہاں آکھیا، اللہ، اساں تیݙی عبادت کریندے رہسوں، توں ساݙا رب ہیں، تیݙے سوا ٻیا کوئی نہیں۔ اللہ آہدے، ایہو وعدہ ہی پورا نہیں وے کر سڳے۔ اتھاں آ کے در در تے نویں نویں رب بݨائی ودے ہو، نویں نویں اپݨے خدا بݨائی ودے ہو۔ ان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا۔ اے مسجداں میݙے رب دیاں ہن، تے تساں انہیں مسجدیں دے وچ صرف کیکوں پکارݨے؟ ٻولو، اللہ کوں۔ تے کوشش کرݨی ہے کیکوں پسند آ ونڄوں، بس رولا ہی ختم ہے، ٻیڑا پار جے اللہ کوں پسند، قبر اچ ہی، آخرت اچ ہی، دنیا اچ ہی۔ کیا خیال ہے؟ باقی تساں سارے رس ونڄو، کوئی مسئلہ نہیں۔ تہاکوں تے نمی راضی کر سڳدا، نہ تساں میکوں راضی کر سڳدے ہو۔ میں اچھا کھاواں ہی تساں راضی کائن وے، میں اگر ماڑا کھاواں تاں ہی راضی کائن وے۔ تساں چنڳا پاؤ، میں تاں ہی راضی کائنی، تساں ماڑا پاؤ، میں تاں ہی راضی کائنی۔ بھرا، اساں جیڑھے ویلے پلاٹ گھندے ہیں، سب توں پہلے ساݙی کوشش ہوندی ہے بروکر کوں، پرلی پارٹی کوں آہدے ہیں، میݙے بھراویں کوں پتہ نہ لڳے۔ پہلا ایہو وعدہ ہے ساݙا، خیال کریں ابے کوں پتہ نہ لڳے۔ میں زمین دا سودا کیتے پتہ، یعنی میں کتھاں راضی ہاں، میں کتھاں پسند کرینداں۔ تے کیکوں پسند ہووݨا چاہیدا ہے؟ ٻولو بھائی۔ تے اللہ دا پسند بݨݨ واسطے وعدے دی پابندی کرݨی پوسی۔ اللہ پاک کوں پسند، وعدہ ہووے نا، اللہ ول مسئلے حل کر۔ حدیث اچ آندے، ہک بندہ سمندر دے پرلے پاسے ڳیا ودا، وپار دی غرض نال، کاروبار دی غرض نال، تے اوکوں ضرورت پئے ڳن پیسے۔ کیا پئے ڳن؟ پیسے۔ ہک وپاری کوں آکھیس، میکوں قرضہ ݙے۔ اوں آکھیا، ایویں نہ ڄاݨ نہ سنڄاݨ تیکوں قرضہ ݙیواں، خیر ہے؟ کوئی گواہ، کوئی وکیل، کوئی ضامن؟ اوں آکھیا، میاں، میں اتھاں ٻیا کہیں کوں نہیں ڄاݨدا، نواں بندہ آیاں منڈی اچ، میکوں پیسے ضرورت ہن، جے تیکوں گواہ چاہیدا ہے تے گواہ تے ضامن میں اللہ پاک ݙینداں۔ کہیں کوں ݙینداں؟ ایویں تساں ساکوں آکھو ہاں، اساں آکھسوں جو لے جو اللہ پاک، بندہ ݙس، اللہ نہ ݙس۔ اساں کیا آکھسوں؟ اللہ ݙیوایا ݙس، اللہ وسایا ݙس۔ ساکوں اللہ نہیں چاہیدا، بدبختی ہے نا ساݙی۔ اوں آکھیا، اوئے اللہ ضامن ہے؟ اوں آکھیا، ہاں جی، اے گھن پیسے، کݙاں ݙیسیں؟ اوں آکھیا، میں گھر پہنچساں، فلانے ݙینہوار جیڑھا پہلا ٹائم ہے نا ٻیڑی دا، اوں ٻیڑی دی خاطر توں ٹائم تے آ ونڄیں، تیکوں پتہ ہے کس ٹائم آندی ہے، پیسے تیݙے کنے پڄ ویسن، کوئی نہ کوئی بندہ ٻیڑی تے چاتی ودا ہوسی، یا میں آپ چا کے پچا ݙیساں۔ وعدہ تھی ڳیا، پہنچ ڳئے اپݨے گھر تے پیسے تیار کیتن سی تے پڄے بھئی تاکہ ٻیڑی اچ ٻاہاں تے ݙے آواں، پرلا وعدے تے آیا کھڑا ہوسی۔ اتھاں آوے تے ٻیڑی ٹر ڳئی ہئی۔ ٻیڑی، او بندہ ہی آیا کھڑے، ٻیڑی ٹر ڳئی۔ آکھیس، اللہ پاک، میݙا تے وعدہ آ، جے وعدہ میݙا ڳیا تے سمجھو منڈی اچ میݙی تجارت ڳئی، میݙا کاروبار ڳیا، میݙی بدنامی تھیسی۔ ایویں ہک لکڑ ہئی، لکڑ بانس دی، اوکوں ٹکیس چا، ٹک کے اوندے وچ پیسے چا پاتن سی۔ ورقے کاغذ والے پیسے نہ ہوندے ہن، سکے ہوندے ہن۔ پیسے پاتن سی، اتوں ٻدھیس چا، بند چا کیتی ہس۔ تے بس ایویں پاݨی اچ چھوڑ ݙتے سی کشتی دے نال نال۔ آکھیس، اللہ سئیاں، توں ضامن ہاویں، توں ڄاݨ تیݙا کم ڄاݨ۔ توں ضامن ہاویں، توں ڄاݨ تیݙا کم ڄاݨ۔ کہ جیڑھے بھروسے ہن یار لوکیں کوں۔ تے نال پرچی لکھی سی، آکھیس، یار ایویں ایویں مسئلہ ہے، میں پہنچ نہیں سڳیا، جے پیسے مل ونڄنی تاں ٹھیک ہے، اگر نہ ملے تے اڳلے ݙینہہ والی ٻیڑی تے میں ٻہہ کے جناب کوں پیسے پچا ݙیساں۔ اے بندہ ہݨ اتھاں کھڑا ہویا ہے، ٻیڑی آ ڳئی ہے، بندے سارے آ ڳئے ہن، ٻیڑی خالی ہو ڳئی ہے، تے او بندہ نظر نہیں آیا، تے پیسے وی کہیں نہیں ݙتے۔ ہݨ میں جیہاں بندہ ہوویا تے تنبوں آساں، دھی بھیݨ ہک کر ݙیوں ہا۔ ہیں؟ لحاظ نہیں سی آیا، وے ݙیکھ دھوکا کر کے، لیکن نہیں، اے پتہ کیا سوچیندا کھڑے؟ اے بندہ کیا آہدا کھڑے؟ ہو سڳدے یار بیچارہ مجبور ہووے۔ ہو سڳدے بیچارے کولوں نہ تھئے ہوون، کوئی ڳالھ نہیں، ہو سڳدے ٻیڑی نہ ملی ہووے، ہیں؟ چلو کوئی ڳالھ نہیں، ول کل آساں جلے ٹائم آسی ٻیڑی دا۔ او ایویں ونڄݨ لڳے، دریا دے کنارے تے ٹردا ویندا، اچانک ایویں نظر پئے ڳئی اس بانس دی لکڑ ودی ٹردی ہئی۔ نیت کیتی سی، چلو پیسے نہیں لبھے، یا لکڑ چینداں، چلو گھر دی بھا دا ٻالݨ تھی پسی۔ چنانچہ لکڑ چاتی اس، مونڈھے تے رکھی اس، اپݨے گھر ڳئے تے اونجاں پٹیاں پٹوڑیاں کھولین سی، تے کہاڑی نال ایویں ٹکݨ پئے تے پیسے دی جھݨ جھݨ آئی ہے۔ پرچی پڑھی اس، اتے ݙیکھ کے آکھیس، اللہ اوں جوانی وعدے وفا دا حق ادا کیتے، تے تائیں اپݨی ضمانت دا حق ادا کیتے۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، شانِ رسالت، قاری یاسین حیدر صاحب۔ اللہ تعالیٰ فرمیندے، حضرت اسماعیل نبی میکوں پسند ہن، وجہ اے ہئی کہ او کیا کریندے ہن؟ او وعدے دے سچے ہن، وعدے دے سچے ہن، وعدے دے سچے ہن۔ اے اڳلے ݙینہوار آئے، اڳلے ݙینہہ آ کے آہدے، یار ایویں ایویں مسئلہ ہے، ٻیڑی میکوں نہیں ملی ہئی تے میں ہݨ آ ڳیاں۔ لکڑ والے پیسے دا ذکر نہیں سی کیتا، پتہ نہیں ملین یا نہیں، جے مل ویسن تے آپے ذکر کریسی، جے نہ ملسن تے چلو پیسے مل ویسن۔ او بندہ آکھݨ لڳے، تیݙے وعدے وفا کوں سلام ہے۔ کل لکڑ اچ جیڑھے پیسے اللہ دی ضمانت تے روانہ کیتے ہن، او پیسے میکوں مل ڳئے ہن۔ اللہ پاک فرمیندے، جیڑھا بندہ وعدہ وفا دا مزاج رکھدا ہووے، او جا میں تجارتاں مٹھا نہیں کریندا۔ جیڑھا وعدہ وفا دا مزاج رکھدا ہووے، میں اللہ اوندے کاروبار مٹھے نہیں تھیوݨ ݙیندا۔ جیڑھا وعدہ وفا دا مزاج رکھدا ہووے، میں اللہ پاک اوندے مسئلے حل کر ݙیندا رہندا۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ۔ اللہ فرمیندے، حضرت اسماعیل میں اللہ کوں بڑے پسند ہن، تے انہاں دے پسند ہووݨ دی وجہ اے ہئی، وعدے دے سچے ہن۔ کریسو نا؟ پکی بات ہے۔ نبی کریم علیہ السلام وی وعدے دے سچے، صحابہ وی۔ ایک لمبا عنوان ہے علیحدہ، میں تے صرف تہاکوں اے ݙو آیتاں سݨاوݨیاں صرف۔ پہلی خوبی اے ہئی حضرت اسماعیل دی، اللہ آہدے انہاں کوں ݙسو میݙے اسماعیل دا ذکر۔ تونسے آلیاں کوں ݙسو، دیرے آلیاں کوں ݙسو، انہیں پاکستانیاں کوں ݙسو، ٻاہر آلیاں کوں ݙسو، اندر آلیاں کوں ݙسو، اپݨیاں کوں ݙسو، پرائیں کوں ݙسو۔ حضرت اسماعیل دا قصہ ݙسو، حال ݙسو۔ یا اللہ کیا؟ اللہ فرمیندے، وعدے دے سچے ہن، آپ وی نمازی ہن، اپݨے اہل و عیال کوں وی نماز دا آہدے ہن۔ آہدے ہن یا نہ آہدے ہن؟ نمازی ہن۔ اے انہاں دیاں ݙو خوبیاں ہن۔ رسول وی ہن، نبی وی ہن۔ اڳلی ڳالھ، اللہ پاک فرمیندے، جیویں نماز دی پابندی کریندے ہن، ایویں زکوٰۃ دی وی پابندی کریندے ہن۔ زکوٰۃ وی 100 روپے دے پچھوں 2.5 روپے زکوٰۃ۔ 100 تے سال گزریا پیا ہووے نا، ول 100 دے پچھوں 2.5 روپے، ٻولو بھئی۔ ہاں، 7.5 تولے سونا ہووے، ول زکوٰۃ ہے۔ 52.5 تولے چاندی ہووے، ول زکوٰۃ ہے۔ ویسے صدقے خیرات نفلی کیتی رہو، اجر ہے۔ زکوٰۃ دا مال لازمی ݙیوݨا پوندے، نہ ݙیسوں، اللہ ول کڈھݨ دا طریقہ ڄاݨدے، کہیں نہ کہیں طریقے نکل ویسن۔ زکوٰۃ اگر میں کھادی نا، ول حرام ہے سمجھ۔ اے اللہ نال معاہدہ ہے۔ اللہ آہدے میں تیکوں ہک دے بدلے 700 ݙیساں داݨے، ہک دے بدلے 700 داݨا، ہک داݨا سٹیا ہاسے، اوندے وچ ہک لڑی تھئی ہے، اوں لڑی دے وچ ول ست سٹے تھین، ہک سٹے دے وچ 100 داݨا تھئے۔ ہک داݨے دے بدلے اللہ آہدے میݙی مرضی، یضاعف لمن یشاء، 700 کے وی ودھا ݙیواں۔ ہک ٻوری سٹی ہاوی تے ہݨ توں بھری ویندیں ٹرالی، تاں ٹھیک ہے، 19 ٻوریاں تیݙیاں، 20ویں ٻوری میݙی ہے۔ اے 20ویں ٻوری، کیونکہ توں پاݨی اپݨا لیندیں، کیونکہ توں پاݨی مل دا لیندیں، محنت کریندیں۔ چھیویں آلا جیڑھا کھڑا ہئی، اپݨی سہولت واسطے کھڑا ہئی، او نہ کڈھیں۔ اٹھویں آلا اٹھائیں جیڑھا کھڑا ہئی، او اپݨے فائدے واسطے کھڑا ہئی، او نہ کڈھیں۔ متاں کھاداں تاں سپریاں تاں بیجیں دے پیسے ودا کڈھیں، ول نہ بچسا کجھ۔ ٹوٹل آمدنی وچوں وآتوا حقہ یوم حصادہ۔ جیڑھے ویلے کݨک کپݨ لڳیں، فصل کپݨ لڳیں، برسین کپݨ لڳیں، گھاہ کپݨ لڳیں، جوار کپݨ لڳیں، کماد کپݨ لڳیں، جیڑھی سبزی کپݨ لڳیں، جیڑھی فصل کپݨ لڳیں، اوندا 20واں حصہ اللہ دے ناں تے ݙتا کر، 19 حصے تیݙے۔ وارے چ ہے؟ نہ سئیں۔ وارے چ ہووے ہا ݙیوں نا۔ وارے چ ہے؟ اچھا، ٻی ڳالھ، اساں ساݙے حالات دی پریشانی دی وجہ ایہو 20واں حصہ ہے، جیڑھا ساکوں لڑیا پئے۔ اے اگر ہک پاسے کریندے آؤ تاں ول معاملہ شفاف ہے، کوئی ٹینشن نہیں۔ ایویں یا نہیں؟ زکوٰۃ وی اگر بݨدی آوے، اساں سیاݨے بڑے ہیں، سال گزرݨ کے پہلے زیورات ویچ چھوڑے، ولا گھن گھدے، وت 10 مہینے تھن وت ویچ چھوڑے۔ ٹھڳی پئی، ٹھڳی۔ سال گزرݨ ہی نہیں ݙیندا۔ او یوم السبت تے انہیں والا کم، یہودیاں والا۔ ساݙا کم ہی او ہے۔ خیر، اللہ آہدے میکوں پسندیدہ بݨنا چاہندے ہو تے میݙے پسندیدہ بݨنا چاہندے ہو، وعدہ وفا کرو تے نال نمازی وی بݨو تے اپݨے اہل و عیال کوں نماز دا آکھو تے نال زکوٰۃ دا وی آکھو۔ کتی خوبیاں تھی ڳن؟ ترائے۔ وعدے دا سچا، نماز دا پابند تے زکوٰۃ دا وی۔ ٻولو۔ ایݙے ݙیکھ، چوتھی خوبی ݙساں۔ اللہ آہدے میکوں ایں واسطے پسند آئی، میکوں ایں واسطے پسند آئی، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ۔ اللہ آہدے میکوں پسند آئی حضرت اسماعیل۔ کیوں؟ اللہ کریم فرمیندے، میݙے گھر، میݙے گھر بیت اللہ دی تعمیر دی بنیاد رکھی آنے۔ حضرت ابراہیم نے وی، حضرت اسماعیل نے وی، جیڑھا ایں روئے زمین تے میݙے گھر بݨاوے، او میکوں پسند ہے۔ تے جیڑھا گھریں اچ رکاوٹ بݨاوے، او میکوں پسند نہیں۔ اللہ دے گھریں اچ جیڑھا رکاوٹ بݨے، او پسند نہیں۔ اللہ دے گھریں اچ جیڑھا پیار کرے تے اللہ دے گھر آباد کرے تے بنیاداں رکھے، بݨاوے۔ او آہدن، ہک بندے اپݨی وستی اچ مسجد بݨاوݨ the order ݙتا، پیسے والا بندہ آرڈر ݙتے سی، بندہ پیسے والا، تے اوں آرڈر ݙتے بھئی کوئی ہک بندے دی سلھ وی نہیں رلاوݨی۔ مستری کم کریندے پئے ہن، ہک ٻڈھڑی عورت ترائے چار سلھاں چاتی ودی ہئی۔ اوں آکھیا، میݙا حصہ تاں پا چھوڑو۔ انہاں آکھیا، نہیں، نہیں، گودا ناراض تھیندے، کوئی حصہ تیݙا نہیں پاوݨا، لہذا تساں ونڄو۔ او ایویں ونڄݨ لڳی، اوکوں خیال آیا بھئی رات کوں آن سٹیساں سلھیں دے ڈھڳ اچ، کہیں کوں کیا پتہ۔ اوں رات دا سلھیں دے ڈھڳ اچ چار پنج سلھاں آن سٹین تے رلائن، ول اپݨا لڳی ڳئے۔ ہک ݙینہہ بعد اوں بادشاہ نے جیڑھا پیسے نال مسیت پیا بݨویندا، اوں خواب ݙٹھے، اللہ نے اوکوں مسیت دے بدلے جنت اچ گھر ݙتے۔ او اپݨے گھر دے ٻاہر جو نکھتے، سامݨے ہک ٻڈھڑی دا گھر ہا، جیویں ایندا ہا، ایویں اوندا۔ تے او ٻڈھڑی وی اوندی اوہا ہمسائی ہئی، سنڄاݨ ڳئے۔ ول آئے اڳلے ݙینہہ، مستریں کوں آکھیے، اوئے کوئی آیا ڳیا؟ انہاں آکھیا، کوئی کائنی آیا، ہک ٻڈھڑی آئی ہئی، چار پنج سلھاں چاتی ودی ہئی، سٹݨ پئی ہے تے اساں اوکوں روکیا۔ اوں آکھیا، نہیں، او رکی کائنی۔ لڳدا ہے او رکی کائنی۔ پتہ کیتے نے ٻڈھڑی کولوں، اوں آکھیا، جی میں رات دے ڈھڳ سٹ ڳئی ہامی۔ اوں پتہ کیا آکھیے؟ اوں آکھیا، وا میں ٹوٹل خرچہ کیتے، رب نے میکوں ہی گھر ݙتے، چار سلھیں سٹݨ آلی کوں وی رب نے جنت اچ برابر دا گھر ݙتے۔ لہذا اڄ دے بعد جیڑھا کشے آن ݙیوے اللہ دے گھر واسطے، میکوں کوئی رکاوٹ نہیں میری طرفوں، کیونکہ اللہ میکوں ہی پورا پورا اجر ݙتے، اللہ انہیں کوں ہی پورا پورا اجر ݙیندا پئے۔ جیڑھے اللہ دے گھر بݨاون، او اللہ کوں کیا ہوندن؟ ٻولو۔ جیڑھا ہک مسجد دی سلھ پاوے، او اللہ کوں کیا ہوندے؟ من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة۔ تے ساکوں چاہیدا ہے اساں مسجداں بݨاؤں، اپݨے پیسے نال بݨاؤں، اپݨے رقبے اچ بݨاؤں، اپݨے زمینیں اچ بݨاؤں، مدرسے مسجداں بݨاؤں۔ جیڑھا مسجد بݨاوے، او اللہ کوں کیا ہوندے؟ اڳلی ڳالھ، کتی خوبیاں تھی ڳن؟ چار۔ کتی؟ وعدے دے سچے ہن، آپ نمازی ہن تے اہل و عیال کوں نماز دا آہدے ہن۔ نمبر 3، زکوٰۃ دا آہدے ہن تے آپ زکوٰۃ ݙیندے ہن۔ نمبر 4، میݙا گھر کیا کیتا نے؟ ٻولو ذرا، کیا کیتا نے؟ اللہ آہدے پنجویں خوبی ہے، صرف تعمیر نہیں نے کیتا، آباد کرݨ دا وی حق ادا کیتے نے۔ أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود۔ ساری زندگی مکے چ رہ ڳئے۔ اسماعیل علیہ السلام اتھوں شفٹ تھی آئے ہن ملک شام وچوں، اتھاں صرف ابا ابراہیم علیہ السلام راہندے ہن۔ اے مکے اچ رہݨ کیوں؟ مسیت دی صفائی واسطے، بیت اللہ دے گھر واسطے، اللہ دے گھر واسطے۔ اللہ دے ساری زندگی صفائی کریندے رہ ڳئے تے اتھائیں رہ ڳئے۔ جیڑھا مسجدیں کوں صاف کرے، او اللہ کوں کیا ہوندے؟ جیڑھا اللہ دے گھریں کوں صاف کرے، او اللہ دا کیا ہوندے؟ اللہ کوں پسند آ ویندے۔ جھاڑو چا گھدا، صفائی کیتی، ککھ چا گھدے، خدمت کیتی۔ اڳلی بات اور آخری بات، اللہ دے حضرت اسماعیل علیہ السلام میکوں ایں واسطے پسند ہن کیونکہ او میݙے شکر گزار ہن۔ کیا ہن؟ ٻولو، کیا ہن؟ ناشکری نہ کریندے ہن۔ اے مختصر جیہاں وعظ تہاݙے سامݨے کیتے میں کہ ساکوں کیا بݨنا چاہیدا ہے؟ اللہ دا پسندیدہ بندہ۔ اور پسندیدہ بندہ حضرت اسماعیل نبی اللہ دے پسندیدہ ہن، وعدے دے سچے ہن، نمازی ہن، زکوٰۃ ݙیندے ہن، اللہ دا گھر تعمیر کیتا نے، اللہ دے گھر دے خدمت گزار ہن تے شکر گزار ہن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔